ڏونگر ڏنا نوڻ، مون پارکو پڇيا. ڏونگر ڏنا نوڻ، مون پارکو پڇيا. هيڪليون هلن جي، سي تاڪن سندي توڻ. ايء اوکي ڀوڻ، سونهن ريء نه سڌري. السلام عليڪم حق موجود جيئي سنڌ جيئي لطيف. سر حسيني جو هي بيت آهي، جنهن ۾ شاهه سائين سسئي جا خيال پيش ڪيا آهن. سسئي ٻڌائي ٿي ته مون جڏهن جبل جا پنڌ ڪيا ته ائين ئي پنڌ نه ڪيا. مون پهريان ڄاڻن کان جيڪي جبل جا ڄاڻو هيا انهن کان پهريان مون معلومات ڪئي ته هي رستا ڪيئن آهن، هنن رستن ۾ ڇا ڇا ٿيندو آهي. ڏونگر ڏنا نوڻ مون پارکن پڇيا. مون ماهر ڄاڻن کان جبلن ۽ مٿاهن توڙي هيٺاهن پٽن جي پڇا ڪئي. هيڪليون هلن جي، سي تاڪن سندي توڻ. انهن پارکن، انهن ڄاڻن مون کي ٻڌايو ته جي هن واٽ ۾ اڪيليون ٿيون پنڌ ڪن، سي رهزنن جو شڪار ٿيون ٿين. ايء اوکي ڀوڻ، سونهن ريء نه سٿري. هيء زمين، هيء سڃ جي واٽ، جنهن واٽ تي سسئي هلي پئي، نهايت ڏکي آهي ۽ رهبرن کان سواء سکي هرگز ناهي. اها ڪهڙي واٽ هئي، جنهن جي نالي سسئي چئي ٿي ته رهبرن کان سواء سکي ناهي. هي ته سسئي واري واٽ هئي، پر شاهه سائين اها ڪهڙي واٽ ٿو ٻڌائي؟ اها سچ جي واٽ آهي، اها حق تي هلڻ واري واٽ آهي، جنهن ۾. جيڪي اڪيلا هوندا آهن، اهي رهزنن جو شڪار ٿي ويندا آهن، تنهنڪري سچ جي واٽ تي هلڻ لاء اڪيلو ٿيڻ بجاء اجتماعي طور جدوجهد ڪرڻ گهرجي. شاهه سائين اسان کي آگاهه ٿو ڪري، جيڪو سچ جي واٽ تي، جيڪو حقن جي راهه تي اڪيلو هلندو، اهو رهزنن هٿان، اهو استحصالين هٿان، اهو ظالم جابرن هٿان هڪ هڪ ٿي ماريو ويندو، تنهنڪري. جيڪا به جدوجهد ڪريو، جنهن به حق واري واٽ تي هلو، اجتماعي طور پاڻ ۾ متحد ٿي پوء انهن ظالم قوتن کي للڪاريو، انهن سان مهاڏو اٽڪايو، ڇو جو اها حق واري واٽ، اها سچ واري واٽ نهايت ڏکي آهي، ان ۾ ڪئي تڪليفون آهن. اگر توهان کي ڪاميابيون ماڻڻيون آهن ته اتحاد ڪيو، ٻڌي ڪيو، ايڪو ڪيو. اچو ته شاهه سائين جي بيتن، آيتن ۽ نصيحتن کي پڙهون، پرکون، پروڙيون ۽ ان تي عمل ڪندي پاڻ ۾ ٻڌي ڪيون، ايڪو ڪيون، ڀائيچارو ڪيون ۽ متحد ٿي ڪري پنهنجي جائز حقن لاء جدوجهد ڪريون. جيئي سنڌ، جيئي لطيف، جيئي لطيف جي ٻولي.